وہ پریشانیاں بتاتا رہا اور ہم حوصلہ نہ دے پائے۔ شہام شاہد اپنا کلام پیش کر رہے تھے اور اس کے بعد اس شام کے اگلے شاعر، سرائیکی لکھتے ہیں، جناب شہباز مہتر اپنا کلام پیش کریں گے۔ شہباز مہتر۔ ڈاکٹر کبیر صاحب ہمارے درمیان موجود ہیں۔ ادبی تنظیم ان کے سرپرست ہی ہیں اور ان کے زیر سایہ جو ہے وہ سارے پروگرام اور آج کی یہ تقریب بھی۔ سر، آپ اسٹیج پر تشریف لائیں گے۔ ڈاکٹر صاحب کے لیے ایک بار تالیاں بجائیں۔ جناب ڈاکٹر کبیر پروفیسر۔ سلسلے کو پھر آگے بڑھاتے ہیں۔ جناب شہباز مہتر اپنا کلام پیش کریں گے۔ تعریف اوندی کہیں زبان اچ پھلوری کینی۔ تعریف اوندی کہیں زبان اچ پھلوری کینی۔ اے پوری دنیا نبی دے نکتے دا عربی کینی۔ تعریف اوندی کہیں زبان اچ پھلوری کینی۔ اے پوری دنیا نبی دے نکتے دا عربی کینی۔ اور جݙاں دا وستی دا ناں رکھیے سے نبی دی وستی۔ جݙاں دا وستی دا ناں رکھیے سے نبی دی وستی۔ اساݙے پاسے سوال ہن پر سوالی کینی۔ جݙاں دا وستی دا ناں رکھیے سے نبی دی وستی۔ اساݙے پاسے سوال ہن پر سوالی کینی۔ اور کمال توں ودھ کے اوندے ناں اچ کمال اے ہے۔ کمال توں ودھ کے اوندے ناں اچ کمال اے ہے۔ میں جیڑھی ٻکری تے لکھ کھڑینداں او مردی کینی۔ کمال توں ودھ کے اوندے ناں اچ کمال اے ہے۔ میں جیڑھی ٻکری تے لکھ کھڑینداں او مردی کینی۔ اور اساں محمد توں نام اپݨا شروع کریندوں۔ اساں محمد توں نام اپݨا شروع کریندوں، ایں سانگوں ساکوں کوئی بیماری وی تھیندی کینی۔ غزل دے چند شعر کہ جیویں اوندی ہر غلطی تے مٹی پیندے رہ ڳیوں۔ جیویں اوندی ہر غلطی تے مٹی پیندے رہ ڳیوں۔ لڳدے ساری زندگی پٹھی جتی پیندے رہ ڳیوں۔ جیویں اوندی ہر غلطی تے مٹی پیندے رہ ڳیوں۔ لڳدے ساری زندگی پٹھی جتی پیندے رہ ڳیوں۔ اور اساں اونکوں ہار پوائے ہن، چوہے سمجھدے رہ ڳئے۔ اساں اونکوں ہار پوائے ہن، چوہے سمجھدے رہ ڳئے۔ اساں ٻلی دی ڳچی وچ گھنٹی پیندے رہ ڳیوں۔ اور اے وی ڳالھ اے ساکوں اڄ تک ٹائم تے کینی ملیا۔ اے وی ڳالھ اے ساکوں اڄ تک ٹائم تے کینی ملیا۔ لیکن اساں اوندے کیتے گھڑی پیندے رہ ڳیوں۔ اے وی ڳالھ اے ساکوں اڄ تک ٹائم تے کینی ملیا، لیکن اساں اوندے کیتے گھڑی پیندے رہ ڳیوں۔ اور انہاں ساکوں ݙسیا موت سزا دے قیدی لڳدو۔ انہیں ساکوں ݙسیا موت سزا دے قیدی لڳدو، نتاں اساں ڳل اچ پہلے رسی پیندے رہ ڳیوں۔ اور چٹی قمیض پسند ہے اونکوں ہیں سانگوں تاں مہتر۔ چٹی قمیض پسند ہے اونکوں ہیں سانگوں تاں مہتر۔ اساں 10 محرم تے وی چٹی پیندے رہ